салом алейкум до талабони азиз, давом метем таҳлили саволҳои маркази милли тестия. Мо растем уже дар саволи 56. Савол чунин аст. Мега дар атоми элементи электроманфиаташ камтарине ки д қабати электрон дорад чанд протон мавҷуд аст. Яъне ира аз қисмати аз мавзӯи системаи даврӣ гирифта шудааст. Яъне мега ки атоми электроманфиаташ камтарин электроманфиат дар мо системаи даврида дорем металл, ғайриметаллан, зайгурии асосии иловагӣ ва ғайраҳо. یعنی مقدار دورها در جای اشاره کرده 7 و در مقدار گروه ها 8. اگر نگاه کن میگه الکترومنفیت کمترین الکترومنفیت کی کم شد وقتی که مثال تو باید بدونی که از همه الکترومنفیترین الیمنت چه درجه فتورای یعنی الکترومنفیتش همه در بلنده زنش کدام الیمنت هایی که در نزدیکی فتورای ما از اون میکردیم یعنی اصلا یه جدول دارن هر یک الیمنت بخش الکترومنفیت خودش داره یعنی بسیارتر اساساً همون الیمنت هایی که در فتور نزدیکن همون الکترومنفیتشون بلندن از سیستم دوری زیرگوری اساسی دارن که ایلوگیون یعنی مثال منگان در فتور نزدیک منوی راه داره که الکترومنفیتش بلنده الکترومنفیت یعنی قابلیت میگم الکترون کندن ده فهمو انا که نگاه کن الکترومنفیت بلند همونیه که در فتور چی باشه نزدیک باشه الکترومنفیت کمترین همونیش که در فرانسی نزدیک باشه ما دو تا الیمنت هستن میکنیم فرانسی و چی فتور کدامش که در جایی که نزدیک باشه این مثال اگر در فتور نزدیک باشه الکترومنفیت بلنده اگر در فرانسی نزدیک باشه الکترومنفیت چی پسته اگه سوال چی بوده سبب اتم الیمنتی که الکترومنفیت کمترین значит در فتور دور باشه در فرانسی نزدیک باشه که ده قبط الکترونی دارد نگاه کن بچه‌ها ده قبط الکترونی چی معنی داره معنی داره که همون الیمنتی که ما درباره ما الیمنتی که گفت است از ده قبضی بارتای ده قبض کدام الیمنت ها از ده قبضی بارتن مقدار قبض ها را این دور نشون میده یعنی مثال اگر الیمنت مثال کلی دوری چهارمه значит کلی از 4 قبض انرژتیکی بارتای فهمو از 4 قبض الکترونی یعنی که مثال فسفر در دور 3 значит که از 3 قبض الکترونی بارتای سوال ما را میگه که در اینجا 2 قبض الکترون داشته باشه یعنی از 2 قبض عبارت باشه از 2 قبض هیچ میشوه دوری دی یعنی دوری در نگاه میکنیم نمی همه این لیتی بریلی بار کربن هیدروژن اکسیژن فتور نیون همه میاد 2 قبض دارن برای چی برای که در دوری دیمه الان که سوال ما را گفته است که چند پروتون دارد باز بس الکترومنفیت کمترین اول بیو الکترومنفیت کمترین با چی میشه لیتی میشه بریلی کدامش کنش لیتی برای چی برای اون که اگر در فتور نزدیک باشه الکترومنفیت بلندترین میشه نه که ما راست میگه الکترومنفیت کمترین زش فتور ماکسیمالی چی باشه دور باشد دور ایچه لیتی فهمو یعنی میگه که چند پروتون دارد امی اسم دوری میبینی پروتون شانتای 3 تا درون چرکنجاک دای فهمو از 3 قبا داره و میگه چند پروتون موجود است ایچه گفتیم لیتی پروتون شانتای 3 تا تانیم قدر جوابش ده نه باید بودیگه سال 57 در اتم الیمنتی از همه الکترومنفیه یعنی از همه الکترومنفی ترین الیمنت الکترومنفیش بلند از همه الکترومنفیه که در قبط آخرینی الکترونیش 3 الکترون دارد اگه جا نگفته است که از 3 قبط عبارتای در جا گفته است که 2 قبط داشت انا اینجا میگه که در قبط آخرونیش یعنی نگفته که چند قبط داره هم گفته که در قبط آخرونش 3 الکترون موجود است کدام الیمنت ها در قبط آخرونگیش 3 الکترون داره الیمنت هایی که در زیگروی 3 اساسی هستند فهمو یعنی نگاه کنید بچه‌ها شما باید از یاد کنین که دورها چی نشون میده این دورها مقدار قبط ها رو معین میکنه قبط فهمو انا گروه ها باشه این گروه های الیمنت ها این قبط آخرونه اون میکنه قبط آخرونه نشون میده یعنی در قبط آخرونگیش چند الکترون داره یعنی مثال اکسیژن در دوری چنده 2 значит 2 قبط داره و در قبط بیرونش در قبط آخرونگیش چند الکترون داره 6 الکترون داره برای چی برای که در گروه 6 فهمو یعنی مثال کلسیم در دوری 4 قبط دارد و در گروه دی اساسی در قبط آخرونگیش 2 الکترون داره یعنی خیلی سوال ما را گفته است که در قبط آخرونش نمیدونیم دوری چنده دورش هم نمیدونیم لیکن قشنگ میدونیم که در قبط آخرونش 3 الکترون داره значит در گروه 3 اساسی موجوده فهمو значит در گروه 3 این گروه 3 همشون در قبط ونتش 3 الکترون میگیره
ана чанд протон мавҷуд аст? Яъне айми гурӯҳи се кадомаш электроманфиатш ай ҳамада баландай чанд протон дорамо? аз ҳама электроманфиати баланд чӣ боша? Ай франси дур боша, дафтор наздик боша. Ҳами гурӯҳи се ай ҳамада наздиктаринаш дафтор чие? Бор. Значи электроманфиати аз ҳама электроманфии гурӯҳи семон чие? 5 протон дора. Чанд протон доштай? 5 та протон. Яъне ҷавобаш чӣ гуфтем? Бор мешава. Бор чанд протон дора мега? 5 протон дора. Протонаш 5 та. Не ҷавоб 5. Тамом. Боз соли 58. Атоми элементе ки се қабат электрон дошта. Ана ранги ин савол шид. Мега иҷа диққа бадош. Ана ки иҷа се қабат. Қабат чӣ муайян мекард? Давр. Яъне давр қабатро муайян мекард. се қабат электрони дошта, радиуси хурдтарин аст. Чанд протон мавҷуд аст? Яъне чанд протон дорад? Нигоҳ кунед бачаҳо. Мега ки се қабат дошта бошад. Значи даври се дай. Ҳам фаҳмида? Се қабат дошта бошад, маъно дорад ки дар даври сеюм май ҳами элемент. Ва радиуси хурдтарин дошта бошад. Радиус ира ман михел. Яъне радиус кай зиёд мешавад вақте ки ай франсидан да франси наздик боша. Яъне мо ихе нигоҳ мекунем. Металли фаъол мо ихе аз ёд мекардем ки қатон мефаҳмондем дар семинари мегуфтем ки элементҳо агар наздикии франси рава хосияти металли зиёд мешавад, радиус ҳам зиёд мешавад. Тамом. Хосияти металлию радиус бигӯем ки яхела зиёд мешавад. Намехаст? Ана ки нигоҳ кар. Ҳозир ҷа мора мега ки радиуси чӣ боша? Радиуси хурдтарин дошта боша. Ҳамин соли 58 бисёри додталабҳо хато кардагиянд. Барои чӣ ман мефаҳмам? Мега се қабат дошта боша, радиуси хурдтарин значи ки чӣ боша? Ай франси дуртарин боша. Се қабат натриози радиусиш ай ҳамада бисёрай. Яке мора радиуси чӣ мега? Хурдтарин дошта боша. Радиуси хурдтарин чӣ мешавад? Даиҷа бисёри талабҳо рафтаги хлора кӯла кардагиянд. Даиҷа аргон мешавад бачаҳо. Аргон. Чӣ ба мо мегуфтем ки дафтор наздик боша ку ай франси дур боша, мо мегуфтем ку радиус кай зиёд мешавад вақте ки ай франси дур боша. Бисёр одамо газои инертия ба назар намегиранд. Газои инертия мо инсон мо дар электроманфиат ба назар намегирифтем. Яке мо дар радиус ба назар мегирем. Яъне чӣ қадаре ки дар қабати берунаи элементҳо, яъне мисол дар даври сеюмаш, дар он қабат сеюмгиш электронаш бисёртар боша. Мисол хлор 7 дорад дар қабати валентиш, аргон 8. Яъне ҷазбшавишон мегӯем зиёдтар, ба он қадр радиусшон чӣ мешавад? Хурдтар мешавад. Яъне чӣ қадр ки электрон зиёд шид, ба он қадр радиус мешавад? Хурд мешавад. Ба он қадр ҷавоби дурустмон чӣ мешавад? Аргон мешавад. Яъне ин як коди осон. Савол мега ки радиуси хурдтарин дошта боша, значи ай чӣ боша? Ай франси дур боша, даври се мега ай франси дур, ай ҳамада дур чӣ? Аргон. Ай тамом. Яъне чанд протон дора? 18 та протон дорад. 18 та протон. ҷавоб чӣ бидаем? Аргон бидаем. Бо протони чанд? Бо протони 18. Фаҳмо? Тамом. ҷавобаш 18. Саволи 59. Мега ки ана ин савола чӣ мега? Нигоҳ кунед. Мега ки адади умумии электронҳо дар молекулаи пайвастагии YDX. Ин пайвастагӣ дар умум дар якҷоягӣ та Y я та X мега баробар аст дар умум чандта? Мега ки адади умумии электронҳо дар молекулаи пайвастагии YDX ба адади протонҳои дар атоми криптон баробар аст. Яъне криптон айсами даврӣ меёбем. Ина криптон бачо. Криптон дар он 36 та протон дорад. Чанд та протон доштай? 36 та. Значи ҳаминам чанд та электрон доштай? 36 та. Чӣ ба? Барои ки мега ки адади умумии электронҳои ҳами ба протонҳои криптон баробар аст. Тамом. Криптон ҳам мебинӣ 36 та протон дорад. Значи ки чанд та электрон доштай? 36 та ирам. Тамом. Ана даш мерем. Мега дар ҳолати асосӣ қабати берунаи электронии атоми X атоми X 6 электрон дорад. Яъне дар қабати берунаш 6 электрон дорад. Ман шуморо наисадам дар семинари гуфтам ки гурӯҳҳо чӣ муайян мекунад? Қабати охиронгиша муайян мекунад ки чанд электрон дорад. Ин ҳозир моро савол мега ки дар қабати берунаи электронии атоми X 6 электрон дорад. Значит ки ин элементи мо зергурӯи 6 да ҷойгирай. Фаҳмдед, на? Барои ки дар қабати валентиш мега чанд электрон дай? 6 электрон. Ин значит ё оксигенай, ё сулфурай, хромнай. Барои ки зергурӯи лавагай. Ё оксигенай, ё сулфурай, ё селенай, ё телурай, ё полоний, ё амиё. Фаҳмо? Мумкин амиё бошанд. Ана дальчи 6 электрон дорад. Рақами тартибии элементи X-ро муайян кунед. Чӣ кор мекунем? Мега рақами тартибии элементи X-ро муайян кунед.
تو уже медони ки ҳамон элементи X мо ё оксиген ё сулфур ё селен ё телур ё намедонем не кадомиш. барои ҳамин чикор мекунем? месанҷем, метавонем ки гузориш кунем, ҳар як варианта бигирем биёрем. мисол якум элементи ҳамон гурӯҳи 6 мон чӣ буд? Оксиген. мо агар мисол бигем ки ҳамин YDX мо, ҳамин YDX мо ки дар он 36 та электрон дорад, бигем ки оксиген яъне YD та Y якта чӣ? Оксиген. мисол ку биём ира бибинем 36 та электрон метавонам баромада ё ки не? Не, нигоҳ кун. агар мо оксигена бибарорем, оксигени мо оксиген 8 та протон дорад, ҳолати атомда агар кориш кунем, 8 та протон дорад, электроншон чанда мешавад? 8 та. дар қабати берунаш ина D6 ина дидем? 6. ака нигоҳ ка бачаҳо, мо мебинем ина мо оксиген ябор мондем, тоғри гирифт 6 электрон бидай ҳо. мебинем ки ҳамин Y ам хеле элемент қатъи оксиген пайвастагӣ дорад ё ки не? агар нигоҳ кунем бачаҳо, дар умум YDX 36 та электрон дорад, ам хас? ами 36 та электрон 8 электронаш ай чӣ? Ай оксигенай. значит ки ма агар 36 та электрон дошта бошам, минуси 8 таи оксигенаш кунам, минуси 8 таи чӣ кунам ша? iO2 кунам ша. хит кардем? iO2 кунам чанд мешава? 28. 28 электрон дига ай чӣ мемона? ай D та Y. ҳами D та Y мо D та ку? ҳами D та Y мо 28 та электрон дорад. не ки D та дар кор нест. ҳами 28 бо тақсими 2 мекунем, чанд та мешава? 14 та. яъне 14 та электрон дошта. 14 та электрон ки протон ба электрон баробар, протон ба электрон баробар бошад. 14 элемент 14 чӣ ҳастем дар мебинем? Силитсий. Силитсий. анака шумо савол бачо. ҳами силитсий DO и хеле пайвастагӣ аст, яъне маъно дорад ки плюс 1 и минус 2. хеле пайвастагӣ надорем ку мо. значит ки ин 100% силитсий намда хеле пайвастагӣ вуҷуд нест. ин мисол гузориш кардем, фаҳмидед не? роҳи осон. значит ки силитсий набудай чӣ? силитсий набудай ягон, значит ки мақсади оксиген ам набудай. агар силитсий ам набуромад ку, значит дар гурӯҳи 6 мо и оксиген набудай. тамом. бояд та дига элементи дигаша гузориш мекунем. дар гурӯҳи 6 оксиген нест ку, бо сулфур аст. сулфурша мемонем. ку мемонем мепра ё ки не? агар мо мисол сулфура гирем, YD сулфур. ҳамҷа сулфури мо 16 протон дорад, электрон атомш ҳолати атомда гирем, электроншам 16 тай. хай дар қабати валентини 6 та ҷоре наминависем. хулоса ами 36 электрон, ай 36 электрон, 16 электронш ай чӣ баромад? Ай сулфур баромад. значит ки 20 электрон дигарш ай чӣ? Ай D та Y. агар ман як та Y биём чӣ кор мекунем? тақсим 2 мекунем охи. 10. 10 кадом элемент ҳастем дар мебинем? 10. 10 и протон, 10 и неонай. неони хеле пайвастагӣ надорад қатъи оксиген. значит ки сулфурам нашид. десена сулфурам нашид. ҳоз фаҳмидесема чӣ кор кардем? мақсад ки дар ҷама дар қабати берунаш мега 6 электрон дорад. ман санҷидестам ки дар ҳамин гурӯҳи 6 мо оксиген, сулфур, селен, телур ам меоянд ку мондестам ку кадомаш тоғри мегирад. фаҳмои рӯи гузориш осона. значит ки чӣ набудай? сулфур набудай. баъди сулфур бо кадом элемент аст? селен. хрома набинем. селен. селен надан накунем. YD селен. мебинем селен худаш дар умум чанд та протон дорад? протонаш 34 та аст. значит ки 34 та ки боша селен 34 та, электроншам чанд та аст? 34 та. ака нигоҳ кунед. дар умум ҳамин пайвастагӣ 36 электрон дорад. агар 34 таш ай селен боша, значит ки D та дигаш ай DY. ки ман агар ай 1 Y биём, дара тақсим чанд мекунем? 2 мекунем. чанд мебарад? 1. фаҳмо? як кадом элемент ҳастем дар биё? гидрогенай. гидроген метавонам хеле пайвастагӣ дошта боша? HD селен. бале, дора. яъне ин чӣ будай? гидроген будай. пайвастагиша меоем. HD селен. ин электронаш набиё 34 та ай селенай, D та ай чӣ ай? Ай гидроген. дар он чанд мешавад? 36. ина исбот. исбот. санҷиш мақсад. ин чӣ ай? санҷиш. санҷидем ки мақсад 36 электрон дай. ака мо модаи X мо наёфтем. модаи X мо чӣ будай? селен будай. мега ки чанд протон дорад? ина рақами тартиби элементи X ро мояд ки протони селен чанд аст? протони селен 34 тай. яъне ҷавобаш 34 селен.
فهمو سوال 60. سوال 60 هم با رنگ هم کار میکنیم. نگاه که بچه‌ها عدد یه بار گوش کن. عدد عمومی الکترون رو در مولکول پیوستگی YX که میگه که همین عدد عمومی الکترون های همی یعنی الکترون های همی با چی برابره؟ با عدد پروتون های در اتم ارگون برابر است. یعنی ارگون ما چند پروتون داشت؟ 18 تا داشت. значит که اینجا چند الکترون داره؟ 18 الکترون داره. تمام 18 الکترون. درش میریم میگه در حالت اساسی قبط بیرونی الکترونی اتم Y 5 الکترون داره. یعنی همین اتم Y ما اینجا ما Y باید چیز کنیم گزارش کنیم. فهمیدید اوجا X بود اینجا کنم باید چی Y میگه در قبط بیرونی اتم Y ما 5 الکترون موجود است. значит همین Y ما در گروه 5 اساسی است. فهمیدید 5 چی اساسی را جوگیره. اینجا فهمیدید نخبه برای که المنت های در گروه 5 اساسی هستند یعنی نیتروژن، فسفر، ارسن، سرما، بیسموت میاد. نه در قبط ولنتش 5 الکترون میگیره. برای چی؟ برای که در گروه 5 اساسی هستند. تمام. انا که ما میگیریم اما المنت های گروه 5 هم میمونم X خودش میبره. مثال یکم المنت گروه 5 ما چه؟ نیتروژن است. نیتروژن پروتونش 7 است. میبینیم. میسنجیم. نه بیا. نیتروژن میکنیم. ما گفتیم اگر ما به جای Y نیتروژن نسیم N خیب کنیمش N بیا بود گپ نسیم شو که Y X اگر ما می Y مونه نیتروژن بگیریم پروتونش 7 ذرهش 9 الکترونش 7 تمام. значит در عموم 18 تا الکترون داشتیم. اگر ای 18 تا الکترون 7 الکترونش ای نیتروژن باشه значит 11 الکترون دیگه ای چه ای X ای 3X значит ما 11 تقسیم 3 میکنیم چی میبره؟ عزادار میبره که ای ناممکنه. فهمو خیلی پروتون عزادار نداریم که ما نشید. значит که نیتروژن نبوده ما دیگه که ما اینا نمیکنیم. نیتروژن توزیع میکنیم. یگان المنت دیگه میگیریم. ای گروه چند؟ ای گروه 5 اساسی اینا. اگه گروه 5 نیتروژن نشید. значит فسفر دادن نکنه. فسفر میبینیم. اگر ما فسفر گیرم پروتون فسفر چنده؟ 15 هست. در میبینی 15. اگر 15 پروتونش الکترونش هم 15. значит اگر ما 18 تا الکترون داشته باشم 15 تاش در فسفر رفته باشه 3 تا دیگه در چی میره؟ 3x میره. یعنی 3 تا x داره که x مو 3 تا. برای که من بفهم که یک x مو چند تا تقسیم 3 میکنم یک کدام المنت بود؟ هیدروژن. یک سوال هم خیلی پیوستگی هسته یا که نه؟ بله هسته. PH3 PH3 خیلی پیوستگی ما داریم بچه. یعنی در گروه 5 کنه RH3 یعنی فاز قطعی هیدروژن اگر PH3 میشه 100 فویز فسفین. مگر رقم ترتیبی المنت Y معین کنه Y ما چی بوده؟ فسفر بوده. فسفر رقم ترتیبی چنده؟ 15 های. این جواب چند شد؟ 15. ایش 34 شد ایش 15 شد. سال 61. سال 61 هم رنگ همی بچه با هم خیلی X د Y میگه در عدد عمومی الکترونش با پروتون های اتم ارگون برابر. ارگون چند بود؟ 18. ایرم 18 در حالت اساسی در قبط بیرون اتم المنت Y. تمام خب با Y با 6 الکترون داره. значит Y ما در گروه چند 6 اساسی. 6 اساسی. значит با هم میگیرید گروه چی میکنید؟ گروه 6 اکسیژن، سولفور، سلین، تلورم خیلی مونده میره که کدامش ببره. فهمو؟ خیلی اینجا سولفور میشوه. نه نگاه کن. اگر ما سولفور گیریم رنگ هم پیشنه گزارش کنیم بچه. مثلا سولفور گیریم باز به سوال Y مونیم. بشه Y مونیم. مثلا اگر ما میره سولفور گیریم 16 تا پروتون 16 تا الکترون داره. آبش 18 تا الکترون بود 16 تاش در سولفور آواز значит ده تا دیگهش در X میره که تقسیم ده باید بکنیم ده تا کو X یک منچه باید گیرگین همون خیلی پیوستگی هست H2S значит چه سولفور بوده. میگه که رقم ترتیبی المنت Y رو معین که Y منچه بوده سولفور پروتون چند بود 16. نه جواب 16. سوال 62. سوال 62 خیلی نیست. میگه در مولکول پیوسته که از اتم های متل فعالیتش سست‌ترینی گروه دی اساسی و غیر متل فعالترینی دوری سم دوری ترکیب یافته است چند پروتون موجود است؟ یعنی یک پیوستگی بوده. نه خصوصا در مولکول پیوسته که از اتم متل فعالیتش سست‌ترین گروه دی اساسی
گروه دی اساسی خاصیت متالیش سسترین. خاصیت متالی که قوی میشه وقتی که در فرانسه نزدیک روه. این خاصیت متالی سسترین میگه گروه د این خاصیت سسترین های فرانسه ماکسیمال دور باشه چه بریلی. زنش ما متال شو جا یافتیم. میگه خاصیت متالیش سسترین در گروه دی اساسی یافتیم چی بوده؟ بریلی. درش و غیر متالی فعالترین دوری سیوم دوری و غیر متالی فعالترین دوری سیوم از همه غیر متالی فعال چه دیگه خلورای ارگون به نظر نمیگه گازوی نتی در الکترومنفی به نظر نمیگیره یعنی خلور میشه فهمو انا گروه دی یعنی در دوری سیوم از همه الکترومنفی ترین الیمنت چی بوده؟ خلور دی. значит اگر بریلی قطع خلور پیوسته چوز میکنه ایش مینوس یکش پیروزه یعنی بریلی خلور ده. میگه که چند پروتون موجود است در چی؟ در این مولکول پیوسته در پیوستگیش چند پروتون موجود است. یعنی مثال نگاه کنیم بریلی چند پروتون داشت؟ 4 تا 4 پیلوسی خلور چند پروتون داشت؟ 17 تا آخه است 17 نه کی ضرب ده میکنی 17 ضرب چی ده برای که خلور ده کم خیلی 17 کرده میکنی یعنی چه میشه 4 اول ضرب کنم میکنم 17 کرده چه میشه 34 34 جمع 4 38 این در اون جوابش هم ده 38 پروتون داشت. خیلی نبوده این مثال با سوال 63 برو میگه در مولکول پیوسته که از اتم الیمنتی از همه الکترومنفی گروهی 7 فهمیدین نه؟ از همه الکترومنفی گروهی 7 این گروهی 7 از همه الکترومنفی در اینجا چی میشه؟ فتوره از همه الکترومنفی گروهی 7 اساسی این فتوره برای که از همه الکترومنفی ترین الیمنت ما گفتیم فتوره که الکترومنفی 4 هر یک بخش الکترومنفی داره نکته باید از اون که چه فتور اگه درش بریم ما یافتیم که یک الیمنت ما از چی براب ده؟ ای فتوری براب ده و الیمنت رادیوسی اتمش کلانترین دوری چهارمی سم دوری ترکیب یافته است. یعنی در دور چهارم از همه رادیوسی کلانترین داشته باشه. دوری چهارم نه بچه دوری 4 از همه رادیوسی کلانترین همش که چی در فرانسه نزدیک باشه شما میگین که میسه نبرود میس نسته میس الیمنتی زیرگوی لوگی الیمنت زیرگوی لوگی به نظر نمیگیری کلی دیگه کلی الیمنت اساسی به نظر میگیری کلی از همه دوری 4 میگم از همه رادیوسی کلانترین چی باشه کلی значит کلی را با چی باید پیوست کنی کلی را با فتور پیوست میکنی کلی خیلی فتور مینوسه که کلی پیروزه که قسم شه یعنی چی هست میکن کلی فتور فهمیدین سوچ میگه یعنی از همه الکترومنفی گروهی 7 گفتیم که فتوره و رادیوسی اتمی کلانترین دور 4 ایچه کلیه یعنی کلی فتور چند پروتون موجود است کلی در سه دوره میبینی چند پروتون داره کلی 19 پروتون داره значит می‌نویسی 19 پیلوسی فتوره با اسم داره میاد چند پروتون داره 9 تا значит پیلوسی 9 برابر دی 28 پروتون در عموم 28 سوال 64 برانگمی در مولکول پیوسته که از اتم الیمنتی از همه الکترومنفی گروهی 3 از همه الکترومنفی گروهی 3 ای باره کلامش که دفتر نزدیک باشه آلومینیوم اینجا دور میشه که یوش دور میشن که значит بده بار ما یک الیمنت چه وجه یافتیم بار و از اتم الیمنتی از همه الکترومنفی گروه 3 خیلی گفتیم و غیر متال فعالترینی دوری سیومی سم دوری ترکیب یافته است معین کنید یعنی ایش دا گفته که از همه الکترومنفی گروه 3 ای باره و غیر متال فعالترین با همون هم دفتر نزدیک باشه دوری سیومی سم دوری ای دوری 3 از همه غیر متال فعال با چی داره با خلور داره فهمون ارگون نه خاصیت غیر متال الکترومنفی ده گازوی نیوتن منظور میگیریم خلور فقط رادیوس بچه‌ها اونجا رادیوس میگه با ارگون میشه خلور خلاصه یعنی بار با چی پیدا میشه با خلور اگر خلور مینوس 1 باشه بار پلس 3 بار خلور 3 میشه که در اون چند پروتون موجود است میگه بار چند پروتون داشت 5 تا 5 پلس خلور چند تا پروتون داشت خلور در اینجا 17 تا پروتون داره یکی خلور هم خیلی چند تا خلور 3 تا یعنی 17 ضرب چی میکنیم 3 میکنیم یعنی 17 کرده 3 میکنیم 51 اول اینجا مینویسی 51 میشوه اوکی است 51 جمع 5 میکنیم 56 این در عموم 56 تا پروتون موجوده
فهمو؟ سوال 65 میگه در قبط سیوم الکترونی ایون X پلوس 4 11 الکترون موجود است. گوش کنید بچه. در قبط سیوم значит این حالت ایون پلوس 4 ذرهش خیلی گفته 11 الکترون موجود است در قبط سیومش، یعنی 3 قبط داشته و در قبط سیومگیش 11 الکترون داره. فهمیده نه؟ 11 الکترون. انا رقم ترتیبی المنت X رو معین کنیم. باش ما یه وقت سوال پیدا میشه که چی با ما ایجو فهمیم که در قبط سیمش 11 الکترون قبط 4 داره کنی. این حالت ایون بچه‌ها در حالت ایون یک سوال این خیلی نمیتونه بیاره مثلا اگه خیلی بیاره که 4 قبط داشته باشه. در حالت اتم شد خیلی واجب فکر میکنیم که اینجا 4 قبط داشته باشه بعد سوال کمتر قین‌تر میشه. یکی حالت ایون یعنی 4 قبط نداره 11 الکترون. تو باید بدونی که پیش قبط سیم پرشن اول قبط هم یکمگیش پر میشه 2 تا، بعد قبط دیمگیش پر میشه 8 تا و بعد قبط سیمگیش. همجا رسیم که در اون چند الکترون جایگیری 2 جمع 8 10 جمع 11 21، یعنی در عموم همه المنت X ما 21 الکترون داشته که 21 تا همجا چهار کرد تقسیم کرد. رقم ترتیبی المنت X رو معین کنید. پروتونش میگه بیا تمام. برای پروتون یافتن الکترون پلوسی ذریت میکنیم. یعنی 21 پلوس 4 پلوس هم تکو یعنی 25. یعنی در اون چی داشته 25 پروتون داشته. پروتون 25 چیه؟ نه پروتون 25 مثال منگان منگان پلوس 4 داره درست. جواب 25. انا بگن که یک فراموش کن اینجا رو بسنجین ایسر نه بسیار الکترون یافتن میتونی. یعنی نگاه کن اگر ما همین ایسر که الکترون بیام چند میشه؟ دمیجا 25 پلوس 14 با 25 پلوس 4 21 میشه کوزنش تمام توقری کردی. اگر استرکه بسنج الکترونش دیگر رقم رو ازش خطا کردی. فهمو؟ یعنی جوابش میشه 25. این مثال سوال 66 با هم خیلی در قبط سیمی المنت X پلوس 3 یا X پلوس 7 11 الکترون داشته. نه اینجا خطا نیستیم. 11 الکترون این چیه؟ 11 الکترون در قبط سیوم یعنی 3 قبط داره در قبط سیمگیش 11 الکترون. رقم ترتیبی المنت X رو معین کنید. تو باید بدونی که باید اینجا 2 پر میشه 8 پر میشه. همه این را پول جمع کنیم چند میشه؟ اینجا جمع کنیم 21 یعنی 21 الکترون روشه. مگر پروتونش بیاوم چند میشه 24. 24 کدام المنت است داره میبینی 24 المنت چه خرم پلوس داره درست. فهمو؟ یعنی جوابش میشه 24. سوال 67 هم با رنگمی کار میکنی. درسته که 13 میگنیم اینجا 13 بنویس. 13 جمع 10 23 تا اینجا 23 که پلوس خدمی 26 کار دوستانه. یعنی جوابش 26 میشه. اینا کار میکنه. سوال 68 عدد الکترون ها رو در قبط آخرین الکترونی ایون X پلوس که ذرت یادروی آن 27 پلوس 27 است معین کنید. نیا که بچه یا X بوده ذرتش پلوس بوده. سوال قینست آسونه که یا X بوده ذرتش پلوس که ذره یادروی آن پلوس 27 چی مانداره؟ ذره مثبت ذره چی بود؟ پروتون نام دیگه چی بود؟ رقم ترتیبی پروتون یا چی؟ ذره مثبت ذریت. یعنی در عموم 27 پروتون داشته. 27 پروتون داشته. چیکار که میگه؟ عدد الکترون ها رو در قبط آخرانگی الکترونی ایون X معین کنید. یعنی الکترون شما میون چی میشه؟ برای الکترون گفتم پروتون مینوسی زمین کنیم. پروتون یعنی 27 مینوس پلوس مینوس هم میشه 24 پلوس دی مینوس دی پلوس یعنی 24 الکترون رو ما یکم قبط 2 الکترون میبرد دوم قبط 8 الکترون میبرد سوم قبط پر میکنم خیلی یا که 8 جمع 10 ای 24 10 بگیریم 14 تا دیگه الکترون در جای حالت ایونه که برام خیلی پرش میکنیم. یعنی در قبط آخرانی الکترونی ایون X پلوس چند الکترون داره؟ 14 تا الکترون داره. جواب 14. نه باید بگم عدد الکترون‌های X ذره‌اش چند میگه؟ X ذره‌اش پلوس 3 ذره یادروی اون 24 یعنی پروتونش 24 الکترونش هم اگر بیام چند میشه 21 3 قبط داره چی برای که نگاه کن 2 نی پرشید 8 پرشید چند قد دیگه شما ای 21 10 بگی 11 تا دیگه شما اینه 11 تا دیگه شما یعنی در قبط ولنتی چند تا بوده 11 تا الکترون قبط آخرونه میگن قبط چی ولنتی یا قبط برونه ایشون خیلی با پروسه که اینجا به جای 24 چه می‌نویسی 23 می‌نویسی
20 بنویسی 20 میبره. تمام میگیری کارش نکنی. ایشا خیلی کار که سال 70. فهمو؟ این بود سوال کشاده نمونه های مرکز ملی تستی. تشکر به دقتتان. دوام ویدیو را انتظار باشید.